جيڪب آباد کان خبر شامل ڪيون پيا بيورو چيف وسيم اقبال جي رپورٽ مطابق ضلعي جيڪب آباد ۾ جماعت اسلامي طرفان ڪجهه ڏينهن اڳ آباد ٿاڻي جي حد ۾ مبينا پوليس مقابلي ۾ مارجي ويل صدام لاشاري جي قتل خلاف احتجاجي ريلي ڪڍي مظاهرو ڪيو ويو. ضلعي جيڪب آباد ۾ ڪجهه ڏينهن اڳ تعلقه ٺل جي رهواسي نوجوان صدام حسين لاشاري کي پوليس مقابلي ۾ آباد ٿاڻي جي حد ۾ قتل ڪيو ويو. ان کي جائز پوليس مقابلو ڄاڻائي قتل ڪرڻ خلاف جماعت اسلامي طرفان مندر اسٽريٽ کان ضلعي صدر حاجي ديدار علي لاشاري، اڪبر علي پيرزاده، حسن علي ٻرڙو ۽ ٻين ڪارڪنن طرفان ريلي ڪڍي وئي، جيڪا شھر جي مختلف رستن کان ٿيندي ٻيڙي چوڪ تي پهتي. اڳواڻن جي هٿن ۾ بينر، پلي ڪارڊ هئا، جن تي لکيل هو پوليس گردي نامنظور، ناحق قتل ڪرڻ بند ڪيو ۽ داداگيري بند ڪيو جا نعرا لکيل هيا. ضلعي صدر حاجي ديدار علي لاشاري، اڪبر علي پيرزاده، حسن علي ٻرڙو ۽ ٻين خطاب ڪندي چيو ته روز بروز پوليس ڪنهن نه ڪنهن کي بلاجواز کنڀي کڻي وڃي ناحق قتل ڪري ڇڏي ٿي. انهن کان ڪير به پڇڻ وارو ناهي. پوليس پنهنجي ناڪامين کي لڪائڻ لاء ڪوڙا پوليس مقابلا ڄاڻائي ڪري بيگناهه ماڻهن کي قتل ڪري رهي آهي. آء جي سنڌ سميت اعليٰ اختيارين کي گهرجي ته فوري طور تي ان معاملي جو نوٽيس وٺن ته جيئن وڌيڪ بيگناهه ماڻهو پوليس جي گولين جو کاڄ نه ٿين. اسان صدام حسين لاشاري جي پوليس مقابلي کي جعلي قرار ڏيندي مطالبو ٿا ڪريون ته صدام حسين لاشاري جي قتل جي صاف شفاف جڊيشل انڪوائري ڪرائي وڃي، واقعي ۾ ملوث اهلڪارن ۽ آفيسرن کي قانون جي ڪٽهڙي ۾ آندو وڃي، ٻي صورت ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو. صدام جي قاتلن کي We want justice for justice for. بسم الله الرحمن الرحيم جماعت اسلامي جيڪب آباد ڪي جانب سي آج ڪا يي احتجاجي مظاهره ضلع جيڪب آباد ۾ بڙهتي هوئي بدامني ڪي پيش نظر ڪيا گيا هي اور هم اپني جان اور مال ڪي رکوالي ان پوليس والون ڪو خواب غفلت سي بيدار ڪرني ڪي ليي نڪلي هين ڪي ايڪ هفته قبل ٺل شهر ۾ جو ماورائي عدالت قتل ڪيا گيا جهان پر ٺل شهر ڪي عوام سراپا احتجاج هي جهان پر ضلع ڀر ڪي عوام سراپا احتجاج هي. شهر جي جيڪا اسان جي ريلي آهي ان جو مقصد صرف هڪڙو ئي آهي ته ضلعي جي اندر جيڪا امن و امان جي خراب صورتحال پيدا ٿي وئي آهي ته اسان جيڪا انتظاميا آهي ان کان هڪڙي ڊمانڊ ڪيون ٿا پيا ته कोई इनको कतरे को खुद कत्ल कर रहे हैं जबकि वो 11 साल की उम्र में उसके ऊपर पर्चा काटा गया। क्या वो 11 साल की उम्र में ऐसा काम कर सकता है? सब कुछ बहुत।